گوستگیں شپ ءَ چہ تنیگت ءَ گیش 48 بھارتی ڈرون تباہ کنگ بیتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا تنیگت ءَ تیوگیں وڑا پاک فوج ءَ 77 بھارتی ڈرون تباہ کتگ۔ 8 مئی ءِ بیگاہ داں 29 بھارتی ڈرون جنگ ءُ دور دیگ بیتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا پاک فوج دژمن ءِ جارحیت ءِ سرا سرجم ءَ پسو دیگ ءَ اِنت۔ پاک بھارت کش ءُ چیل ءِ سبب ءَ پاکستانی راج سلاہ بندیں فوج ءِ ہم کوپگ اِنت۔ تیوگیں ملک ءَ پاک فوج ءِ گوں اظہار یکجہتی ءِ واستہ روانک ءُ زہرشانی کنگ بیتگ۔ بلوچستان ءَ یکجہتی ءِ روانک ہم کشگ بیتگ۔ پاک فوج ءِ پلہ مرزی ءُ بھارتی جارحیت ترندیں لبزاں ایر جنگ بیتگ۔ کراچی ءَ ایم کیو ایم ءَ افواج پاکستان ءَ گوں یکجہتی ہم درشان کتگ۔ دیمپان ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ ڈرون ارش مئے لوکیشن جانچ کنگ ءِ واستہ بیتگ۔ آیوکیں کمیں روچ ءَ گوشیں کہ مئے بہادر فوج چو ملک ءِ دفاع کناں۔ قومی اسمبلی ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ خواجہ آصف ءَ گوشتگ کہ ایران، سعودی عرب، قطر ءُ چین ءَ گوں ہمک روچ ءَ رابطہ ءِ تہا ایں۔ یک دو ملک ءَ بھارت ءِ پلہ مرزی کتہ، دگہ ملک یا تو مئے گون ءَ یا نیوٹرل آں۔ ما بھارت ءِ پنچ جہاز طیارہ دور داتگاں، ہما کہ باز مزنیں سوبمندی یے۔ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ پاک فوج ءَ بہادری ءَ گوں ملک ءِ دفاع کتہ، ما آہان ءَ خراج تحسین پیش کنیں۔ مدارس ءِ ہمک ورنا فوج ءِ گوں دشمن ءِ مقابلہ کنگ ءِ واستہ صف اول ءَ۔ قومی اسمبلی ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ مولانا فضل الرحمان ءَ گوشتہ، پاک فوج بہادری ءُ بھرپور حکمت عملی ءَ چہ پسو داتہ۔ ایران پاکستان ءُ بھارت ءَ کشیدگی کم کنگ ءِ واستہ متحرک بیتہ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ پاکستانی ہم منصب اسحاق ڈار ءَ چہ ٹیلی فونک رابطہ کتہ۔ پاک بھارت کشیدگی، دو نیمگی سیادی ءُ دمگی جاورحال ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کتگ۔ عباس عراقچی ءَ دوئیں ملکانی سرا زور داتگ کہ جاور گیش نگیگ بیگ ءَ چہ دارگ بہ بیت۔ ایرانی وزیر خارجہ ءَ نیو دہلی ءَ بھارتی صدر، قومی سلامتی ءِ مشیر ءُ وزیر خارجہ ءَ چہ ہم گند ءُ نند کتگ۔ سیکیورٹی فورسز ءَ اسرائیلی ساخت ءِ گیش شش بھارتی ڈرون تباہ کتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا وہاڑی، پاک پتن، اوکاڑہ ءَ اسرائیلی ساخت ءِ شش بھارتی ڈرون تباہ کنگ بوتگاں۔ شش ءَ چہ یک ڈرونے وہاڑی، یکے پاک پتن، جبکہ چار ڈرون اوکاڑہ ءَ تباہ کنگ بیتگ۔ بنشون ءِ ردا تنیگت ءَ دژمن ءِ سرجمیں 35 ڈرون تباہ کنگ بوتگ۔ D G I S P R ءِ گوشگ اِنت کہ درستیں ڈرونز یکشل ءَ ریڈار ءِ سرا مانیٹر کنگ بیگ ءَ اَنت۔ ایل او سی ءِ سرا بھارتی جارحیت ءِ پاک فوج ءَ پسو داتہ، بازیں چیک پوسٹ تباہ کتگاں۔ ایل او سی ءِ سرا پاک فوج ءِ بھارتی جارحیت ءِ ہلاپ تیوگیں پسہی کاروائی برجاہ اِنت۔ بھارتی فوج ءِ بلا اشتعال تیرگواری ءَ چہ پنچ شہری شہید، ہپت ٹپی بوتگ۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءِ گوشگ اِنت کہ اگاں پاکستان ءَ ارش کت گڑا تیوگیں دنیا جکسیت۔ ہندوستان ءِ نیمگ ءَ ارش ءِ جوانیں وڑ ءَ چار ءُ ٹپاس کنگ بیگ ءَ اِنت۔ جتگ ءُ دور داتگیں ہندوستانی ڈرون ءِ فرانزک معائنہ کنگ بیگ ءَ اِنت۔ ہندوستانی میڈیا جعلی عکس ءُ ویڈیو پیش دارگ ءَ اِنت۔ ملک ءِ درستیں ایئرپورٹس ءِ سرا فضائی آپریشن بحال کنگ بیتگ۔ انتظامی جیڑہ ءِ سبب فلائٹ آپریشن اثرمند اِنت۔ آپریشن بحال بیگ ءَ پد کراچی ایئرپورٹ ءَ چہ تنیگت ءَ ایوک ءَ شش پرواز آپریٹ بیتگ۔ آپریشن معطلی ءِ سبب ءَ گوستگیں روچ ءَ 400 پرواز اثرمند بیتگاں، جبکہ 130 رد ءُ 24 متبادل ایئرپورٹ ءَ منتقل کنگ بوتگاں۔ کوئٹہ ءِ دمگ کمبرانی روڈ ءِ سرا ایف سی چوکی ءِ سرا گرینیڈ لانچر ءَ چہ ارش کنگ بوتگ۔ گرینیڈ کمبرانی روڈ بینک کالونی ءِ یک لوگی ءَ کپتگ، چریشی ءِ آسرا دو زالبول ءُ 5 سالی جنلوکی ٹپی بوتگ۔ سپریم کورٹ ءَ بلوچستان اسمبلی حلقہ پی بی 21 ءِ بابت ءَ گچین کاری ءِ ازرداری ءِ سرا الیکشن کمیشن نوٹس شنگ کتگ۔ آمیدگس ءَ الیکشن کمیشن سردار صالح بھوتانی ءِ درخواست ءِ سرا پسہ لوٹ کتگ۔ حلقہ پی بی 21 علی حسن زہری ءِ سوبمندی چیلنج کنگ بیتگ۔ سینئر صوبائی وزیر سندھ شرجیل انعام میمن ءَ گوشتگ، بھارت ءَ نام نہاد ناشرکاری ءِ بن جوڑ کنان ءَ جارحیت ءِ مظاہرہ کتگ۔ سینئر صوبائی وزیر سندھ شرجیل انعام میمن ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ بھارت ءَ ناشرکاری کتگ، پاکستان ءَ پسو داتگ۔ بھارت ءِ پنچ گراب دور داتگاں، سئے پائلٹ جتگاں، پاک فضائیہ ءَ سلام پیش کنیں۔ جیکب آباد، پاکستان فوج ءَ گوں اظہار یکجہتی ہندوستانی جارحیت ءِ ہلاپ ءَ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ روانک کشگ بوتگ۔ روانک ڈپٹی کمشنر کارگس ءَ در اتکگ ءُ ڈی سی چوک ءَ آسر بیتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کساس ءَ بہر زرتگ۔ مستونگ ءَ چہ جمعیت علماء اسلام ءِ سوبمند امیدوار نواب اسلم رئیسانی ءِ ہلاپ انتخابی عذرداری سپریم کورٹ ءَ خارج کتگ۔ سپریم کورٹ ءَ بلوچستان ءِ صوبائی حلقہ 35 ءَ مستونگ ءِ درگت ءَ انتخابی عذرداری ناقابل سماعت قرار داتگ، جبکہ الیکشن کمیشن ءَ حلقہ ءَ ووٹ ءِ ری کاؤنٹنگ ہم رد کتگ۔ کراچی ءِ دمگ کورنگی ءَ ٹرالر ءَ زالبولے لپاشتگ، ویل ءَ زالبول بیران بیتگ ءُ یک مردکے ٹپی بیتگ۔ کورنگی چمڑا چورنگی ءِ نزیک ءَ دگ پار کنگ ءِ نیام ءَ ٹرالر ءَ زالبول ءُ مردین لپاشتگ۔ ویل ءَ ٹپی ءُ بیران بوتگیں مردم نادراہ جاہ ءَ سر کنگ بیتگاں۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ ڈرائیور دزگیر کنان ءَ ٹرالر وتی قبضہ ءَ زرتگ۔ کوئٹہ ءِ دمگ اختر آباد ءِ کوہ ءِ سرا پکنک ءَ روکیں سنگتاں تیرگواری کنان ءَ وتی سنگت کشتگ۔ پولیس ءِ ردا بروقت کاروائی کنان ءَ ملزم دزگیر کنان ءَ آلہ قتل قبضہ ءَ زورگ بوتگ۔ مقتول غلام علی سخی کمرانی روڈ بشیر چوک ءِ جاہمنند بوتگ۔ حکومت ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ، گلزادی، بیبگر، شاہ جی ءُ اے دگرانی دزگیر کنگ ءِ بابت ءَ رپورٹ آمید گس ءَ پیش کتگ۔ چریشی ءَ پد ساجد ترین ایڈوکیٹ ءَ مروچی ڈاکٹر ماہ رنگ بلوچ، بیبو بلوچ ءُ گلزادی بلوچ ءُ اے دگراں گوں گند ءُ نند کتگ ءُ حکومتی رپورٹ ءِ سرا بی وائی سی سروک ءَ گوں تفصیلی ہیال ءُ لیکہ درشان کتگ کہ منگل ءِ آیوکیں سماعت ءِ سرا جم کنائیننت۔ بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن ءَ یک بیان ءَ گوشتگ کہ مروچی پاکستان بار کونسل ءِ نیمگ ءَ چہ تیوگیں ملک ءَ عدالتی بائیکاٹ ءِ جار ءِ پلہ مرزی کاں ءُ گوشتگ کہ بھارتی جارحیت ءُ معصوم شہریانی ارش ءِ مذمت کنیں۔ بھارت یک ناشرکار ملکے، چہ تیوگیں ملک ءَ ہاسیں وڑا بلوچستان ءَ ناشرکاری گیش بیان اِنت۔ کراچی ءِ شارع فیصل ءِ ڈرگ روڈ ءَ ٹینکر ءُ دو گاڑی ءِ ٹکر ءَ چہ مردمے بیران، دو ٹپی بوتگ، ویل ءَ سے مردم ٹپی بیتگاں۔